تو ته وڏي واڪي پئي چيو ته ملهار جي ڀيڻ منهنجي ساهيڙي آ، دل گهري آ، ته پوء ان صالح کي ڇو ٻڌرايو؟ ان جو مطلب اهو ٿيو ته هن توکي دل سان نه مڃيو آ نه؟ بابا، اهڙي ڪا به ڳالهه ناهي. چانڊوڪي سان منهنجي ان حوالي سان ڳالهه ٻولهه ٿي آهي. ادا انهن جي شڪ جي دائري کان ٻاهر آهي. ڇاڪاڻ ته ادا، ربو ۽ سوڍو ٽيئي گڏ هئا. ان ڪري ادا جو نالو ڏيڻ انهن جي مجبوري هئي. تون صحيح ٿو چوين ڀاء پر زمانيداري جون به ڪجهه مجبوريون هونديون آهن. چانڊوڪي کي شڪ آهي ته سندس ڀاء جو موت اتفاقي نه پر سوچيل سمجهيل منصوبي جو نتيجو آهي. مون کي هڪڙي ٻي ڳالهه ٻڌاء. ڳالهه اها آهي ته انهي ملهار جي ڳوٺ ۾ ڪنهن سان دشمني هئي يا اندروني طور سان ربو ۽ سوڍو ملهار سان نه ٺهندا هئا؟ بابا، چانڊوڪي جو خان بهادر جي پٽ سان مڱڻو ٿيل هيو ۽ انهن جو اهو زور هيو ته انهي ئي هفتي ۾ شادي جي تاريخ ڏني وڃي. جيڪا ڳالهه ملهار کي قبول نه هئي ۽ ملهار ان رشتي کي ٽوڙائڻ جي چڪر ۾ هيو. پوء ته تو ڳوٽ ئي ڀڃي ڇڏي ويو. اڇا. هاڻي منهنجي ڳالهه دماغ ۾ ويٺي ته اهو سڄو ڪم انهي شهروز خان ڪرايو. سو به انهي سوڍي ۽ رنبوء جي هٿان. ۽ مون کي ٻڌڻ ۾ به آيو ته ٻئي ماڻهو حويليء جا غلام به آهن ۽ وفادار به آهن. ڀاء، تون وڃي سارنگ کي اٿار. هن کي چئينس ته هي دبئي ڪونهي، جتي رات جو جاڳندا آهن، ڏينهن جو ننڊ ڪندا آهن. ايڏي ٻڌي. اڙي او اڙي وڃي لبو اڙي لبا لبي اڙي ائين اٿاربو آ ماسات جيئن تون ٿو اٿارين. اڙي ٻڌي اي بلو لبا هيڏي ٻڌي هيڏي بلا آجي ڇا پيو چوين يار مون کي ڪجهه سمجهه ۾ نه پيو اچي. ري ري اڙي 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 ري اڙي بلا ري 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 اڇا تون ائين ٿو چئين بانو کي سڏ ڪيان ۽ مون کي ترجمي ۾ سمجهائي. ٺيڪ آ بانو او ماسات بانو. ماسات ايڏي دير تائين سمهبو آهي ڇا ماسات؟ ڇا ڪيان ماسات سالن کان پوء ڳوٺ وريو آهيان ان جي ڪري ننڊ وٺي پئي وڃي. هاڻي ڊائلاگ بازي بند ڪر اهو ٻڌاء ته سڏ ڇا جي لاء ڪيئي؟ ان جي ڪري توکي سڏيو آهي. ته ان جي ٻولي مون کي سمجهه ۾ نه پئي اچي، توهان اچي مون کي ان جي ٻولي سمجهايو. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.